كوكو، صباح الخير عليكم. واش راكم؟ ان شاء الله راكم بيان. شوفوا الحال كاش راهو نوريه لكم. الغمام لاسانسور راهي اون بان، الدعوه مغممه، دوك نقعدوا نديروا سوجي في الدار. خير هاوليك الحال. اكو تشوفوا السماحه تحبط علينا. البارح كان سميشه واليوم كل نهار وكيفاش. فوالا، واش راح نفطر اليوم قبل ما نبداو الفيديو؟ على بالي كاين اللي يحبوا يقرعجوا ويشوفوا واش كاين في الكوزينه. الوغ ليا انا درت حبه باذنجان شويتها راح ناكلها في الفطور، والعشاء هاي الفلفل راني شويتو نقيتو، وباش نديرو العشيه شلاضه تاع دزاير، ماشي ماشي هذيك اسمها، ماشي تشكتشوكه وماشي الحميس، هذه هي الشلاضه تاعنا تاع دزاير. نديرو هكذا بالفلفل اللي مشوي ونزيدو لها الطوماطيش نورمال وشويه زيتون. فوالا، ودرت شربه عدس كيما راكم تشوفوا. هاي ليك، هاو العدس تاعنا. سي البرد دونك كما نقولوا، لازم غير حاجه سخونه تاع لا سوب منا. فوالا، هذه هي كما نقولوا كيفاش نجوز النهار. خدمت شغلي، راني طيبت العشاء والفطور، هذا يا دوك نخبيه العشاء. وفوالا دوك ندير لكم الفيديو، ومن بعد مع العشيه نروح نجيب الولد وتجي الطفله لي دوفوار. العشاء هذه هي كما كاع الناس، اقعدوا معايا. اهلا وسهلا، ان شاء الله راكم ملاح. قبل ما نبداو الفيديو نشكركم بزاف على لي كومونتير. ماشي ما نقول لكم واحد الحاجه من اليوم نقولوها لكم، ولا عجبكم لي فيديو ديالي ديروا بارتاج، ديروا جيم، ديروا كومونتير باش القناة تطلع، باش يجو عندي لي زيدي بزاف، باش تشجعوني. ولا عجبتكم، ولا عجبوكم النصائح، ولا عجبوكم المحتويات، وكثروا في لي كومونتير ما تخافوش، سا فو كوت ريان. اكتبوا لي انا بور لو مومون جي با اوفير، ما نخلص والو على اليوتيوب، ما نعرف كيفاش يديروا، ما ولا راني نرمي في لي فيديو صايي. سي تاجا بور لو مومون انا اون بيتيت كوميونيتي، دونك راني دايرتهم، مي والله العظيم جو نو سي با دو تو كومون فير بور توشي دو لارجون، جو نو توش ريان، سا مو في بليزير بور لو مومون، اون فيرا بلو تار. فوالا دونك، مي بصح وشنو شغل لك ما نقولو، الواحد لازم يمانتيان لو يوتيوب. دونك خدمة فيها، فوالا فيها وقت، فيها الفو لي زيدي، الفو الي فو شيرشي اكسيتيرا. بصح مو جام سا كما نقولو، مانيش نديرها فوق طاقتي. بون، ندخلوا للموضوع. الموضوع تاعنا اليوم هو كيفاش يكون النجاح. فوالا، لا ديغنييغ فوا درت لكم واحد لا فيديو قلت لكم وشنو هو النجاح، سي كوا لا ريوسيت. اليوم كيفاش ننجمو نتحصلوا على النجاح. الوغ باش نتحصلوا على النجاح، هي كما نقولوا كما نقولوا كل واحد كيفاش عنده نظره على النجاح ولا ريسيت في راسو. بصح هي النجاح كما نقولوا كاين حوايج اللي لازم تخطيهم، هي كاين اربع حوايج اللي يفو لي زيفيتي بور لا حبيتي يكون عندك نجاح، ولا سي تو فو ريسير دون لا في. فوالا، واش هي الحوايج اللي يفو ايفيتي؟ سكي يفو ايفيتي سي دو فير ان بلان. فوالا، تقولي انا ندير بلان زعما ون جو في ان بلان ون وهذاك لازم نخدم عليه ونديرو، و تو ايساي دو فير كلكو شوز باش تنجحي بور لا ريوسيت. اي دونك دي فوا سي با فاسيل، ويكونوا دي ديفيكولتي، و تدخلي في دون ان اوتر، تروحي لحاجه واحده اخرى دونك ما تكونش فيها النجاح، و تو ديبريمي ولا تمرضي ولا تجيك صعيبه. دونك هذاك لو بلان لي ديريه كما نقولوا بور ريوسير، il faut pas essayer de faire un plan ou d'essayer. Donc خلي لو بلان كما نقولوا، il faut agir avec la situation اللي تكون تجي لعندك كما نقولوا، كي تكوني في dans un plan، c'est-à-dire il faut faire en sorte يعني كي تكون حاجه تجيكم هكذا une opportunité. Et c'est là qu'il faut essayer de profiter de cette opportunité. Kifach hiya, mench afa la fhamtouni ma fhamtouni, c'est-à-dire qu'il y a des fois qui tkouni Aïcha, yjouk hwayej l'andak hakdaya, hadouk les choses il faut les vivre pleinement, il faut essayer de saisir hadik l'opportunité ou balak le déclic t'oudi dans une réussite bla ma tfiqi rouhak. Bon, à la balkom ana koul ma nji nhki lkom ala sujet.
je raconte une expérience l'Isratli باش تعرفوا باش تفهموا شويه. Donc جيت نحكي لكم واحد القصه une petite histoire ou là je vais vous raconter deux histoires باش تفهموا à peu près واش حبيت نقصد بهذا الكلام. انا كي كنت زمان صغيره voilà, يا chaque fois je vous raconte un sujet تعرفوا عليا حوايج. كي كنت صغيره انا قلت لكم كما قلت لكم كنت في زدت في الجزائر في الجزائر العاصمه وكبرت حتى 18 سنه في عمري فوالا كي ابري لو باك انايا بون 17 ans et quelques واي قريب ميم با 18 ans ابري لو باك رحت الجامعه تاع بومرداس قريت 6 شهور وما كملتش ومن بعد هذيك خرجت من التم ودونك عاودت حبت لدارنا هذيك في لاستيتيو دانجينيور او ماتيريو دو كونستركسيون في بومرداس اللي يعرفوا سا سابيل لي ان ام سي قريت فيه 6 شهور كنت عند خويا الكبير هو كان تماك ديريكتور دو لونيفرسيتي ومن بعد 6 موا صراو لي مشاكل كاش نهار نحكوا بالك عليهم نحكوا على صغر ودخلت من بعد هذيك في لا بوليس دونك ما تخلعوش وي جيتي اون بوليسيير كنت بوليسيه في الجزائر في المنطقه تاع حيدره كنت في الكارتي سمو لو كارتي جينيرال لو كاتي اللي يعرفوه فوالا لو كارتي دونك انا كنت في السيرفيس انفورماتيك كنت بالسيفيل ما كنتش بلا تونو وكنت نخدم في السيرفيس انفورماتيك كنا نخدمو في لي فيشي تاع لي زيترونجي الانتربول اكسيتيرا كنا نشوفو كاع الدوسيات تاع لي زيترونجي لي يسكنو في برة في خارج الجزائر فوالا اي دونك انايا كي دخلت لهذيك لا بوليس على بالكم كي تدخلي لا بوليس ما تدخليش تخدمي هكذاك برك لازم تجوزيك ما نقولو ستاج وهذاك ستاج انا جوزتو في لا بلو غراند ايكول دافريك اون الجيري اللي هي جايه في بليده ودونك كي كنت في ستاج هذاك تاع بليده على بالك حنا كان كونكور في بزاف الملايين تاع الجزائريات وحنا كنا لا بروميير بروموسيون اون الجيري تاع لي زاجون دو ريشيرش اون انفورماتيك دونك جاو بزاف البنات وسورتو اللي عندهم عائله تاعهم في لا بوليس اللي سمعوا بيت وسا داروا الكونكور بصح هما ما يدوش بزاف كي دخلنا حنايا كانوا دي جون اللي كانوا ديجا يخدموا في لا بوليس كما كانوا عندنا دي بريغادي دو فامي تو سا كانوا حبوا يطلعوا في النيفو تو سا دارت كونكور انترن ونجحت وكاينين يرجعوا من برا كيما انايا نحكي لكم هذا السوجي علاش باسكو في هذيك الستاج في بليده باسكو جي باسي دي تري بون مومون تماك كان في ليكسبيريونس بزاف ولا كاش نحكي لكم اكسيتيرا كانت واحدة الطفلة واسمها فاضيلة ولا تسمع فيا بالك تلحق لها الفيديو ايتو سا تضحك هذيك فاضيلة كانت تسكن في كانت تخدم ديجا في لا دي جي اس ان وجات دارت الكونكور انترن وربحت ودخلت دير ستاج معانا كي دخلنا حنايا على بالكم هذاك الوقت باش تدخلي العسكر ولا تدخلي لا بوليس تو كاين دي ريغل كما نقولوا باش هذاك كاين كما نقولوا ليكزام اكري ومن بعد تربحي ومن بعد تجوزي هذاك ليكزام اورال ليكزام اورال هو كيفاش هو كنا ندخلو كاع صباح جينا كامل نو بارون بابا الله يرحمه ويما كومباني و افيك لا فاليز اي تو سا تجيبي كاع حوايجك كاين باسكو جو بارتو من الجيري نوصلو لهذيك ليكول دو بليدا ومن بعد الصباح لي بارون يستناو برا بابا كان يستناني برا الله يرحمه ومن بعد هاتيك انتيا تو باس توت اون جورني دي كما نقولو اون سيري دو تيست لي تيست بسيكولوجيك تاع يشوفوك فيزيت جينيرال العين لو بوا لا تاي دونك لا بوليس il fallait un certain une certaine taille et un certain poids بون انا ما كنتش هكذا جيتي نورمال كما نقولوا ما كنتش رقيقه مي كنت نورمال فوالا ما ديباسيش 65 كيلو كي كنت صغيره دونك جيتي ا 62 63 كيلو بور 1 متر 66 دونك فوالا Et donc, dit nous avons les tests toute la journée, toute la journée. En Badatik, qui l'expérience, imaginez, tu es dans une comme une caserne. Le bnet, hein, c'est pas mix, donc le bnet, le bnet, le bnet, le bnet. En Badatik, qui est Mais à la fin, nous avons 50 tafla, la première promotion à Diffel Jazair. و ابري سا دخلونا في واحد الانغار وجا الكوموندون تماك وعطانا لي توني عطانا لي باش عطونا لي توني دو كومبا اي لي توني تاع الخرجه
ومن بعد يسقسونا فوالا كيل تاي تاع لي شوسيور اي تو سا اكسيتيرا. وحنا خلعنا جا هذاك الكوموندو تو سويت اللي تي ستريك ديريكت لي شعرها تالق وجاو البنات وشو مايا اللي غير كانوا بون سيتي ان بو بيستوني. جات بنت الكو بنات اللي جو تما كانوا بنات لي كوميسير بنات لي كوموندون بنات لي كولونيل غير لا تشيتشي تاع الجي وشويه تاع برا شويه جات وحده مسوكاراس وحده معنابه مي بون يلفيك ما نقولوا المجموعه هذيك الاكثر هي في الجزائر وكاع باباهم فاميلتهم في لابولي. كان شي بيستون تعرفوا الجزائر كيفاش تمشي الحاله. ومن بعد هذيك هذاك الكوموندون جا ستريكت دونك قال لنا فوالا تستفو وتستعد كما نقولوا هذيك تاع كيفاش تو تيري تو سا دو ديبار وما لينا ميسنا في برا. دونك ما كنا مخلوعين ولي فاليز وجاو بنات لاتيتي واش من البروشينغ واش من الحطه ومنا وجا لهم قالوا لصقوا لكم لصقوا كاع شعركم. كانت وحده شعرها لي صحابت عليها الشوشه هذه هي بعدا فضيله قال ها رفدي عليا الشوشه ومنا مخلعت قالت له شعري ليس قال ما على باليش بيك لصقيه بالبزاق بفمك بالبزاق بالماء لصقيه كامل ما كاش سافي بوغ دون لا بوليس في هذاك ستاج يفو سو كوافي كوم سا il faut pas se maquiller ou maquiller les ongles rien ou tenue de combat voilà qui que maintenant le business les tenues de combat on va nous dire aux familles là bah je ne garde pas d'accent un enchevêtre avec une maraîte sacré je l'oublierai jamais de ma vie le business la tenue de combat le casque étape collège ou tu me chies avec me chier qui te donne les trucs mais tu dis tu me chies que je vais sauter comme le comme un cheval qui voilà. Donc c'est هذيك المشيه تاع حتنين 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 فوالا tu cours comme ça هذه مشيه ومن بعد كاينه جريه. دونك هذيك حتنين حال حتنين يقول لك جري باش تروحي تقولي للمالك باي باي وراني خلاص دخلت نشفى. انا يا بابا ما كانش حاب بزاف ندخل لابوليس. ومن بعد عندي اختي كبيره عليا هي ثاني اللي تي لا بروميير اوفيسيي فام اون الجيري دونك جو لا سالو دو لا فوالا. Et donc il y a une étudiante elle m'a accompagnée etc. Mais ben Bamskin il voulait pas trop mais elle m'a encouragée, elle a encouragé mon père à le laisser, laisse me laisser entrer la police etc. Donc un ben qui dit que dame le ben donc chef ni avec la plate tenue, elle dit ah bintira qui chef Bamskin Allah yarhamo, خلاع chef ni avec la responsabilité c'est important. كي نكبروا ولادنا ويكبروا ونشوفوهم هكذا دونك جو مي لا بلاص مون بير الله يرحمه يسجي بنتي صغيره منا راهي بتوني دو كومبا جو لا ليسي. قلت له بابا نضحك ضحكت له جو لوي دي استعرف بيك ميرسي وقلت له تي بو كونتي سور موا يعني كالراجل فوالا. اي دونك اي لي بارتي. هاد الحكايه ماشي باش نحكي هادي باش نحكي على هادي فضيله باش لا كنا في السوجي تاع لا ريسيت اللي هربت مي على بالي تحبوا الحكايات تاوعي شويه. هادي فضيله هادي ومن بعد حنايا هذيك السمانه كامل ميم كي كنا 50 بداو يروحوا كاين اللي ما قدروش باسكو سي تري رود تنوضي على ثلاثه كاين لا سيغان تنوض تنوضي هكذاك. ومن بعد حنا كنا نقصروا مع العشيه وينوضوك على ثلاثه تاع الصباح عندك 5 5 دو ماتا لي دوش على بالك تاع تمتم تاع بزوج تروحي ديري سبور دي سبور انتنسيف اي ابخي كاين دي كور اون كلاس دونك يفو اتر سبورتيف. وهذه هي دونك بداو ينقصوا شويه بشويه دونك ولينا مع لا فان كاش 25 ولا 30 ماكسيموم باسكو كاين ما قدروش كاينين هما اللي حوزوهم كاينين فوالا سيتي ستريكت لو ريغلومون لو ريسبي هادو ما كامل فوالا. هذه هي فضيله باش نعاودوا نولوا ليها. هي كانت مسكينه عندها شويه فتله الزين سي ريغولو واحد يتفكر لو باسي والله كانت عندها فتله الزين مسكينه دونك مي كوم اللي تي انتر في دي جي اس ان دخلت دخلت يدور جا الكوموندون. هو الكوموندون كل يوم يدير الكونترول في لي كلاس بو روغاردي ولا لا توني تاعك كي لابستها مليح ولا الكاسكيطا ولا صباطك مسيرج كي العسكر جاز عليها هكذا بدا يشوف فيها هكذا قالها طلعي عينيك يا حبطت قالها خزري فيا على بالك هي تقولي نعم ما تهضري ما والو ما كيهضر معاك الكوموندون غير نعم نعم سيدي. دونك خزرت فيها هكذا يوم منا قالها انتيا كيفاش دخلتي لابوليس كيفاش قبلوك حشمها ويحشم عيناني. هي قالت له ما على باليش درت تيست وقبلوني. قال هو قال هذوك انتيا تخرجي من الكلاسه مسكينه ولا كاع صفرا خافت وهي كانت حابه هذيك لا فورماسيون. قال عندك البروبليم تاع لا فيو قال عندك بروبليم تاع لا فيو قال لها دونك تي سي با بوسيبل نعاودوا لك ليكزامون. دونك كانت عطاو لها واحد الرونديفو هكذاك بور واقيل بور لابخي ميدي باش دير ليكزامان باش يقولوا لها ايا باي باي اوفوار
ما حبهاش في هذاك الستاج، قال لها عندك بروبليم كيفاش خلاوك تدخلي الستاج هذا. وحنا قبل ما عندها ليكزامان تاع عينيها كان عندنا لو كور تاع لو تير، على بالكم في لابوليس شديت الكابوس وتيريت، يعني كنا نديرو لي ميترايت، كنا نديرو لي باب لي بوتشي بيستولي، نروحو نتعلمو كيفاش نتيريو. فهذاك لو كور تاع لو تير جات هي حول علينا، درنا كامل لو تير، لو بروفيسور هاي معانا ومنا عطاو لها كابوسا، عطاو لها كابوسا لا بروميير فوا لو كور تاع لو تير. هادي علاش قلت لكم من الديبي تاع لا فورماسيون، عطاو لها لو كور تاع التير، تيرات جات في الوسط. قالت لها هذيك لا بروفا هو سي با نورمال، قالت لها بالك سي ان هازار، قالت لها عاودي. الطفله ضربت البيستولي بوم وتجي في الوسط. قالت لها نو، قالت لها ما امنتش. قالت لها زيدي، زادت حكمت، جو فوز اسيغ، زادت حكمت البيستولي يلا تشيغي، جات في هذيك الدويره تاع قدام الميليو. زقات لي البروفيل الكوموندون هذيك، قالت له روح تشوف تجري اي تو سا. اي بان اي لون غامني وجابوه وشاف، قالت له شوف دوك عندها عينيها عندها في تلت الزين المحوله، بصح المراه راهي تضرب في التيري في الوسط خير منا كامل، حنا كاع ما قدرناش غير اكوتي نطرشو وهي غير تيري تجيبها في هذيك لوغون. فهمتوا؟ اي دوكو هذه فضيله ولا تسمع فيا باسكو جي با لي كوردوني، انا كي خليت الجزائر خليت كاع لي كوليك ديالي لي زامي تاوعي. هذه فضيله ولات الفازي لو شامبيون في الجي تاع لو تيغ اي بورتون حوله. فهمتوا واش حبيت نقصد؟ سافي دير لا ريوسيت، ما يفو با تقولي انا ما نقدرش ولا انا ما نجمش ولا باسكو عندي هادي ولا عندي كما نقولوا انا هانديكاب ولا في حاجه، هذيك خير مني ولا نو، يا بيرسون خير من واحد. فهمتوا؟ قال لك ميم لي جيني تو بو تروفي دي جون بلوز انتيليكت بلوز انتيليجون كو توا، سا اكزيست سي نورمال، بصح كون تعطي له حبه تشينا ولا حبه زروديه ولا انت وياه تاكلوها كيف كيف، اي فوز الي ديجيري دو لا ميم فاسون. دونك puisque t'as coulé de la même façon, donc le corps t'arrac, il est aussi intelligent que son corps. Et donc le hadja tania, voilà, à dire quoi que comme hadja loula, il ne faut pas que ma quoi que comme prenne l'opportunité. Même toi qui fais. Donc par rapport à l'exemple, je vous ai donné cet exemple d'opportunité. Ça veut dire, déjà là, non, il ne savait pas. Il a drôle de mettre des formations, mais je te le dis, très de l'informatique. Déjà une opportunité, elle s'est donnée à fond. C'est-à-dire l'opportunité où l'être une championne d'Alger dans le tir. Enfin, le tir, t'as les armes. Donc, fais un peu kiffer. C'est-à-dire que le Hadji, des fois, il a une opportunité et c'est là qu'il faut la saisir et qu'il faut se donner à fond si tu aimes la chose. Mais Matsiyi, je t'en prie, je t'en prie, parce que tu peux chercher toute ta vie et tu ne vas pas réussir. Voilà. Le Hadji Tania Kaina, qui m'en colle, les émotions. Il faut éviter les émotions, les ondes négatives. Allez. Parce que quand une seule qui m'a écouté, je suis bâdou, je suis dire, on va dire, il m'a rendu ferroho, et donc il m'a rendu ferroho, l'esprit terreau, etc. On va dire, qu'est-ce qui va se passer? Il m'a rendu ferroho, mais il couche bien, ou là, ou là, ou là, ou là, ou là, ou là, etc. Fait la réussite. Wesh, il y a des gens qui ont dit, ou là, ou là, belle, comme c'est scientifiquement prouvé, Hadia, qui qu'on est en train d'avoir un grand stress ou une grande angoisse. وكان تجيب ديرو الدم ويديرو له لي زاناليز يسيبو الدم تاعو الي كما نقولو في البوازون الي كما نقولو الي با بون دونك يجيه المرض اي فا افيبلير سون سيستيم ايمونيتير يعني ويعود يمرض صافي تجي غنتيا ولا حاجه غزلاتك ولا باش تقتليها راكي قتلتي روحك باسكو tu as de la haine باسكو tu as de l'angoisse et donc la deuxième chose هادي هي شدوها في راسكم qu'il faut éviter si tu veux réussir dans la vie. Donc très de mes le comment polo, il faut être zen, il faut être bien, il faut pas être jalouse, il faut pas te trairi, il faut pas te zafi, il faut pas le hasad, parce que hada kifchlek ou yemardek. Et donc au lieu de tuer l'autre chose, tu qatli rohak entiya et tu gagneras rien. الحاجه الثالثه هي الحاجه تاع كاين ناس يجيب لهم ربي بور ريسير يفوا اتر انتيليجون ولازم تخدمي راسك. وي تخدمي راسك، مي اسكو فو سافي بلي في الجسم الانسان حنا عندنا دي سيلول الجسم على بالكم لي سيلول هادوك يعني كيفاش يقولوا انا جيساي دو دير لي مو سام باش تفهموا هذيك لا سيلول يعني الخدمه اللي ديرها في الجسم ديالك سي تو سي كيفاش تخدم هذيك لا سيلول يعني الدره كيفاش نقولها بالعربيه نجي في لا سونس اوفرون الدره واقيلا يقولوا لها
dans le, je sais pas, c'est la cellule, le corps. Khalaya, khalia, khalia. Pardon, c'est le khalia. Donc la cellule hadik, يعني الخدمة تاعها في الجسم تاعك يعني سي اكستراوردينير بلوس كو لو سيرفو صافي جوش معناتها معناتها هنا تفهمي بلي الجسم تاعك انتيا راكي انتيليجونت تخلي حتى واحد يكسرك ربي خلق الانسان يعني الجسم تاعو راهو انتيليجون على بالك واحد كي يتنصرع شوفي على بالك كي يتنصرع واش معناتها كاين دي فوا واحد يجيه الماليز quand il tombe, il a un malaise, alors le cœur il s'arrête parce que l'oxygène est là, le cœur il s'arrête. Et il y a un autre système qui déclenche le cœur, il y a un autre ça ne dure pas longtemps, ce n'est pas trop grave. En même temps, ça veut dire que le cœur il s'arrête, il y a un autre système. Tu as mardi avec le système immunitaire, il y a des soldats qui brûlent. Donc tout ton corps est intelligent. علاش نحكي لكم على هكذا على لو كور باسكو دي فوا نقرا شويه فايس تاع اليوغا دونك في اليوغا هما ما يستعرفوش بالانتيليجونس كلكا كي براتيك لو يوغا il ne reconnaît pas l'intelligence les gens مش مو اليوغيست مش عارفه اسمهم اللي يديروا اليوغا وما يستعرفوا بالجسم كلش هو الجسم سي تري امبورطون الجسم تاعك هو كلش في يعني هو اللي تخدميه فهمتي يعني كل احساس كل شيء يجي بالاسم دونك فوالا دونك هادو هما لي زيكزامبل اللي لازم قلتهم لك باش تيفيتيهم بوغ يصير هذا واش نجم نقول لك وكانت واحد الحكايه تانيت مليحه يعني نحكيها لكم ضحك على بالكم حنا في الجزائر ومنا انا جلي لو هاديه باسكو نتبع دي فوا لي زيستوار تاع اليوغا اي تو وحكاها واحد يعني تري ساج تو سا بور اليوغا قال لك واحد واحد الراجل على بالك وليدو راح لامريكان باش يقرا اكسيتيرا وكان على بالك كا اللي طلعوا لامريكان كندا ومن كاع سي دي انجينيور دي ميدسان اكسيتيرا ودونك وليدو كان قاري بزاف ومن دونك الى تو ميزي سور لوي وكي راح وليدو قرا في الامريكان اللي طومبي امورو طاح امورو دونك وليدو هذاك راح يقرا دونك هذاك باباه الى تو ميزي سيغ سون فيس يقول لك انا وليدي على بالكم لي زونفون لي قارين ماليهم مساكن يقول لك دوك انايا فوالا جو ميز سيغ مون فيس وليدو راح ومن بعد افيك لي زاني تو سا إلي طومبي أموغو دون أمريكان أمريكانية باباه فاميلتو ما قبلوهاش هما باسكو صحاب ناس عائلة كبيرة ويقول لك الطفله اللي ياخذوها على بالك هادو سورتو القبائل ولا في المناطق في الجزائر كاين ما ياخذوش نيمبورتو كي الطفله لازم كي ياخذها تكون عندها اصل ومنها والمريكان على بالكم الناس مخلطه شويه دونك قالوا يا وليدي كيفاش تزوج بهذيك الطفله دونك رفضها يعني il voulait pas ما حبوش يستعرفوا بها دونك هذاك الولد مزوج مع مرتو يحبها وعايش اورو وزاد ابخي الولد ومنا وبداو يشوفوا في الفيسبوك ومنا في لي ريزو سوسيو لي فوتو تاع لو بيتي فيس هذاك لي زاد وهذاك لو غران بير هذاك كي شاف الولد تحرك قلبه بدا يحب هذاك الولد الصغير ومنا وجاو الناس من الماريكا لكندا قالوا له لازم تروح تشوف هذاك الولد الصغير ولا تشوفه يعني شبيب عاقل ومنا ديسيدا لو غران بير يروح دي فوا لي زونفو على بالك يبدلوا راي لي بارون ديسيدا راح يشوف وليدو وكي راح الماريكا يشوف وليدو منا شاف هذاك الولد الصغير يلعب معاه في الجنان قالو واش راك دير هذاك جدو قالو راني نلعب في التيغالاق هذاك الولد كان يلعب في التيغالاق في الجنان وكان عنده 8 كي ضربهم جابهم كاع في هذيك كما الحكايه تاع فضيله جابهم كاع في الوسط بصح هذه حاجه اخرى جابهم كاع في الوسط تيخ جدو قالو كيفاش يا وليدي راك تلعب قالو وين نلعب في التيغالاق نحب التيغالاق الى دوغسا قالو واو قالو مي شحال من لا ديستونس باش ضربت هذوك 8 قالو جدو عنده 20 متر ا بوبري قالو واو قالو على بالك قالو بهاد لي 20 متر قالو على بالك تنجم باباك يدخلك في لي زيكزامان تيس بدا يدير له دار له توت ان بلون علاش قلت لكم نقولوا البلون تاع الاول دار له توت ان بروغرام في راسو ندير لك البلون من ليكول وبدا يطلع في راسو شاف هذاك لو بوتي زونفو ولا لو شامبيون دو موند تاع التيغارا ومن بعد هذيك قالو كيفاش درتي يا وليدي هنا باش تيريت 20 متر هذاك الولد واش قالو قالو كي تيريت ومن بعد درت الدويرات زي كومبري
Ouais, mais il n'est pas génie. Donc, c'est de la génie quand même. Hein? C'est un enfant génie. À dire, des fois, c'est le hasard. C'est le génie qui fait de la personne qui va réussir. Un tout. Et donc, chaque personne a la génie. Ou avec la génie qui m'a encore. Il dit qu'un moment dans ta vie où tu as fait avec la génie, elle est où? Il faut saisir les opportunités. Donc, qui m'a dit comme je vais vous raconter l'akhira. Donc, Hkaïtéhia, ça date pas de très longtemps, ça date juste de cet été-là, où Hed Hadja, parce que pour moi, c'est une grande réussite. Je vais partager un maragon. Il y a des petits blocages, c'est-à-dire que j'ai guéri après ma petite dépression et tout ça. Ça qu'on a des blocages, par exemple, ouais, j'écoute une dérangement pour nager, les ascenseurs du gars, je ne rafle le monde, mais qui m'a dit parce que je ne pouvais pas être avec la foule, rire parce que le mortel qui chauffait le danger, donc c'est pas bon, on se crée des problèmes, on a les crée, on a le mortel. Bon, j'ai affronté pas mal de choses, alhamdoulilah, mais à donner quelques trucs avec des blocages. C'est quoi le blocage? J'aime bien voyager, j'aime bien, c'est une femme qui aime bien le défi. On habite de voyager, mais c'est avec ma voiture. Car avec le train, la tayara ou là, tellement le Covid, l'enfermement, je voulais voir le monde, je voulais voir la nature. Habite et donc j'ai tenu faire assez, je voulais conduire et partir très très loin. Il faut compter 14 saa parce que d'Espagne, donc c'est loin quand même pour la conduite, tout sera long. Ou on a la canicule, mais les bouffées de chaleur, etc. Automobile terrain, il y a des petits problèmes, donc j'avais pas la clim. Donc tout pour. L'insane, il rafait, ou en plus, elle est pas, mais chez ton mobile, je dis, ou la colo. Parce que avant que tu drapes ton mobile, en panne, c'est toute une catastrophe. Et pourtant, ben, chez Wahdi. Alors, cette mara, Wahdi, parce que vous l'avez dit, donc il fallait que je prenne la voiture, comme une grande, faire la route, Srana, la canicule, la clim Marrakech. Ton mobile trafic, donc comment tu veux faire tout ça? Dites-moi la pression. Donc, comme gars, les exemples pour revenir, pour réussir, il ne faut pas faire des plans. Donc, dites-moi la pression. C'était qui fait, je vais essayer de faire un plan. Ou quand je chauffe les côtés négatifs, il s'en faisait une boule ou j'ai une amie. Très bonne amie, elle allait voir une psychologue parce qu'elle a perdu sa sœur jumelle. Oui, c'est une Française, elle est journaliste. Je te salue, ma chère Françoise. Donc, Hadia, Katli bien, voilà, un jour on a mangé ensemble, quand on a un rendez-vous. Donc là, on a qu'à trop chauffer, quand les branchés des psychologues et tout ça, t'as la sécu. Bon, les amis, on est le bled de France. Alors, tel qu'on m'a dit, ça, voilà, c'est très très important. C'est entre parenthèses, à Kouf Kartouni, je sais qu'en France, les psychologues, c'est payant. Bon, le psychiatre, quand tu vas le voir, ce n'est pas payant, mais les psychologues, il faut payer. Donc, un bzef, un psychologue, psychiatre, pardon. On va dire qu'il faut faire un suivi psychologique parce que le psychiatre, et donc les psychologues en France, il faut que tu payes la sécurité sociale, elle ne va pas t'aider et tout. Donc les bénéfices le quartier et Blamane cite le quartier, parce que je n'ai pas envie de dévoiler tout de suite Winscon. Donc là, mes et les amis, tout ça, les Winscon en France, mais je pense que dans toutes les villes, c'est pareil. Le port. Dame la gare, je dis, c'est à côté du port, qui est le centre médical, t'as psychologique, t'as les infirmières de psychologues, etc. Tu prends un rendez-vous, qui te des infirmières, elle va te recevoir, elle va te poser des questions et tu parles. Ou Ria, elle va transmettre ton questionnaire, le psychiatre, le deuxième rendez-vous, tu es obligé de passer par un psychiatre. Le psychiatre échauffe une consultation et après ils vont te valider ça, ils battent la sécurité sociale et tu vas avoir des séances gratuitement. Les psychologues, Fadak Centre Auschbeb, tout neuf, d'ailleurs, Madame la gare
la nouvelle garde de la ville. Voilà. Donc, la coup de semaine au filial, il t'a fait un psychologue, pourquoi pas. Anaya, bon, elle m'avait dit ça, ma copine, je vais comme l'histoire taille. Tiens, je vais voir un psychologue, pourquoi pas, pour parler, pour enlever tout ça, même au niveau du poids, ma femme, c'est psychologique, pardon, c'est dans ta tête, donc je voulais voir, ben là, il y a des choses en moi, mais ma femme, j'enlève les chaînes, qu'est-ce que c'est que le déclic, qu'est-ce qu'il faut faire pour perdre le poids, peut-être c'est pas une question alimentaire, c'est une question psychologique, qui est-ce que tu mets l'infirmière de psychologue, là c'est une psychologue, elle m'a parlé, on a discuté ensemble. À qui, pourquoi tu es venue en fait? Donc la madame, elle est très très bien, alhamdoulilah, j'ai pas de problème, mais j'ai un souci. Donc avec ce souci, je vais donc là j'ai des blocages, voilà, c'est quoi comme blocage? Donc là madame, elle est bien oubliée comme avant. Pas devenir jeune, mais faire les choses que je faisais avant. Je retrouve la moi-même d'avant. Qu'est-ce que c'est quoi, madame? Par exemple, qu'est-ce que tu veux? Je peux te dire, qu'est-ce que tu veux faire? Donc là, madame, voilà, un des déblocages, par exemple, j'ai envie d'être comme avant, j'ai envie de voyager, j'ai envie de... Ton obitaire, on aura loin, je pense à rien. L'innocence, c'est qu'elle est des semaines, parce que je pensais pas à des choses négatives. Et c'est ça, c'est l'élément 4 pour la réussite. Il faut pas penser du négatif. Mais négatif, tu ne vas pas avancer. Qu'est-ce pourquoi? Qu'est-ce que tu faisais semaine? Je voulais conduire et je voulais voyager. En vacances. Mais voilà, j'ai peur. Que je Je pensais toujours à ma fille. L'autoroute. Que je dis le bestouli. Ou chez Sarana. Du coup, ton mobile, je connais du belly. Problème, l'insan wahdou, c'est toujours à zimt kelgal ala rohou. Khazart fiya hadik la psychologue, qu'a dit madame, ala bhalik, ça va, raki mliha, qu'a dit mliha, très bien. Qu'a dit, vous savez madame, qu'a dit, anatanit, j'ai pas le courage de conduire 14, 15, ou 20 ساعة في الطريق, autant que femme. Ça va bon? Qu'a dit, bah oui, qu'a dit, mais ماشي كاع نسا لي يحكم الطوموبيل وتروح لك الطريق كامل 15 ساعة ولا 16 ساعة de conduite. T'en as belle erreur, mais Katli, non. Katli, c'est notre sera, c'est ça m'arrive. Katli, c'est tout à fait normal d'être qu'il ait l'expérience. Une fois Haslot, l'autoroute, ou elle a pleuré parce que distributeur m'a fait à la carte. Katli, ces choses-là, Katli, mais parce que tu n'es pas normal, c'est tout à fait normal. Ben, où je fais, Katli, madame, Katli, vous savez le problème que vous avez? Mais bon, c'est bien de continuer. Quel est le problème d'elle? Quel est tu te donnes trop de qu'est-ce que je colle comme quel est tu as été beaucoup des strict avec toi-même. Tu te donnes trop de défis, c'est-à-dire trop strict. Tellement que strict, tu dis bien que les choses les micro carré que je me fais des angoisses toute seule. Quel est tu te fais trop de pression. Voilà la rohak. Comme donc trop de pression. On récapitule, trop de problèmes, trop le système immunitaire bas, trop de maladies, trop tu ne réussis pas, trop de pression, c'est pas bon. Donc, bon qui va, pourquoi tu te mets pas des petites routes? Donc, c'est ça l'élément rabat ou l'akhir. Donc, je fais des petites choses. Mais madame, au lieu de penser trop à la chanson de la vie, je vais faire ça. Parce que il y a 2 heures, 3 heures, c'est faisable. À 4 heures du matin, je conduis 5 heures, 6 heures, 7 heures, 8 heures, c'est un qu'on salte. Et bien, qu'est-ce que j'ai fait là? On a quand même une idée faite. La première expérience, c'était pour aller à Antibes. Quand tu m'étais déjà un mec. Alors, la première expérience, c'était parce que j'ai un point de départ et j'ai un point d'arrivée. Avec le point d'arrivée, psychologiquement, j'ai quelqu'un qui m'attend. Quand tu m'étais là, quand nous créons le mec, avec les mamans, un wahin. Alors, quand tu as des vacances, on s'en ira. Donc, un point de départ et un point d'arrivée.
واش درت في راسي؟ قلت انا اولي باش نروح ديريكت على الانتيب 15 ساعه في السخانه، وهذيك السخانه كانت بزاف، قلت نو، قلت انايا راني مانيش خدامه، بوركوا جو مو ستريس، نروح ندير دو جوغ. حكمت لا كارت دو فرانس وشفت الطريق تاع لوتوروت اللي توصل حتى من باري جوسكا انتيب، وقسمت اون دو فوا اون بروميير فوا جو مرابيل بلو لا روت هذيك اللي حبست فيها، ومن بعد هذيك قلت مارسي اي ابري انتيب كما قلت لكم. دونك هذيك الطريق قلت نقسمها اون 3. الوغ حنا في فرنسا عندنا واحد لو سيستيم، كون tu as une carte bleue تعيطي لي زوتيل، tu peux faire vous pouvez faire ça، تعيطي هذاك لوتيل في دون دي سيت لي سيفو لك دي زوتيل انتريسون اكسيتيرا. Moi je me suis dit c'est des vacances, انا مانيش مقلقه، ما عندي حتى بوت لي ريان، je peux visiter des villes اكسيتيرا، حتى نوصل للبحر. انا مو بوت سيتي دالي فوار لا مير ميديتيرانيان باسكو ما قدرناش نحطو للجزائر. Et donc, je prends des hôtels avec piscine, ou on est vacances, ou on chauffe des villes, etc. Nous avons le système en France, quand tu prends ton téléphone, quand tu loues, il te demande où est la carte bleue, donc tu payes. Mais il te demande le numéro de carte bleue, et il te demande où est l'hôtel, et après, il te demande où est la carte bleue. Mais ça, sachez, il y a 2 heures, 3 heures, si vous les appelez, tu annules la réservation, mais donc ils vous prennent, ils vous prennent rien. Donc si vous partez en vacances, là tu prends les hôtels, prenez les hôtels, les tu peux annuler. Alors là où je dois 2-3 hôtels, tu les as 2 heures, 3 heures, 2 heures, 4 heures. Donc quand il a aussi 2 heures, on dit courage, on cumule 4 heures. Donc comme les hôtels un peu partout, et j'annulais à chaque fois 2 heures avant que ma nous واش صرا لي ومن بعد هذيك جي كونتوي طلقت روحي جافي لو ستريس مع الاول وخايفه وحالتي حاله وبديت جو كوندي جو كوندي مي دون ما تيت حبيتش نعمر راسي بدي شوز نيجاتيف مالغري هذاك الشيطر الله يستر يجي ويقول لك انا بالك الطوموبيل بالك هذه تسمعي حاجه عفسه بالك كون تي كوندي راكي في الطريق تخافي تقولي الروضه بالك نسمع الطوموبيل بالك سخونه بالك بون يفو ساريتي تو لي 2 اور بيان سور. Au sein de 2 heures, j'ai conduit, alhamdoulilah, je compte bien. Parce que psychologiquement, quand préparé, quand tu as fait 4 soirées, j'ai annulé l'hôtel, j'ai fait 4 soirées, j'ai fait l'hôtel, j'ai passé une bonne journée, on a mangé avec l'hôtel, la piscine, on a été à la piscine à l'obinté. Et le soir même, je me suis reposée dans une belle chambre, la clim et tout, bien repos. 3 قدام بكري 8 رحت نرقد تكسلت لوتيل اللي فطرتي لي داتني عيني 3 اور دو ماتان اون سو ريفاي لا دام تاع لوتيل قالت لي مدام تفاهمت معاها باش كي نخرج قالت لي جو فو تروفي لا بورت اوفيرت لو ماتان تري تو اي او دي مارينا 3 تاع الصباح 4 مو جادور كوندوير في الليل ولا صباح بكري اي دونك جي بري لا فواتور وكملت الطريق تاعي تاني بشويه بشويه enfin le deuxième partie تاع الطريق مشيت 4 سوايع ومن بعد وصلت حتى لمارسي واقيل جو في اريفي ا مارسي مي جو دوفي دورمير في مارسي عيطت لي بنتي بور سافوار مامو وراكي ومن وقت ثاني وصلت مارسي قالت لي علاش تقعدي في مارسي زيدي كمليها صافي 6 سوايع طريق هيا جو مي سوي دي مع بنتي نونسي بصح كانت هذيك لو بوت تاع يا كلكان يسناني كي وصلت لعند بنتي دونك جيتي تري كونتونت دو مون اكسبلوا يعني واش درت. والمره الثانيه هذه الصيف اللي فات دونك ديسيديت نروح في مضرب مكان لي بنتي لي راجلها لي لقرا لي خويا لي حتى واحد سيتي او باسان داركاشون او اكوتي دو ليسبان راح نحتا اسبانيا في ليلو اسمها سانت مارتان دونك سي سوبر سي لوسيون اتلانتيك سي تري بو لابا ديسيديت انا وبنتي سي لوان قلنا كيف كيف نديرو لا ميم شوز قلت لها خلاص دوك تعلمت ندير لا ميم شوز نباتو في لي زوتيل دونك حكمت باري بوردو بوردو رحت واحد المضرب ومضرب الباسان دا كاشون وفي الطريق هذيك في بيرسون كي ماتون درتها وصلت لبوردو ومن بعد في الطريق جاني شويه واحد الاحساس تاع الخوف هذاك باسكو على بالكم لو سوب كونسونتو زير يجيب لك هذيك مخبي مامي لا انت بريتي تو سا مي كاين واحد العفسه تقول لك كي بريتي سي با نورمال بالك تعاود تولي انت يا ايسي دو لا ديجاجي جاتني واحد الخلعه هكذا ما هضرت بنتي ما حبش ندخلها الخوف اي تو سا مع جيسي دو فوا قلت لها فوالا قلت لها توي غون اي تو سي يل اريف كلكو شوز قالت لي كو ماما قلت لها نو يل اريف ريان بصح تاع
تعلموا لولادكم فوالا اسكو جي لا كارت بلو تعرفي تو سي ابلي لا فامي تو سي ابلي التليفون دونك علاش نخاف في راسي راكي كبيره تعرفي التليفون يتسناي بوس بوليس يا لارجون يا مون ساك يا اوكان بروبليم دونك فو ترافايي لا هنا قلت لكم لا شاكرا هنا صدركم لازم تحلوه جي اوفير جي ابريسي لي فاكونس توت سول سون بيرسون يا بيرسون كي ماتون او بو. Voilà, donc j'étais contente. Tawahid m'a essayé au bout. Je suis partie. Rien n'avançait le qadem. Quand je suis à la Belga, on a encore cette musique d'avancer. Rien n'avançait, on a découvert où j'ai passé des bonnes vacances. J'étais zen. On a belle comme Hadiyaz, même ma coach n'a rien à dire. Le fait de faire un pique-nique, la bintine, le cadeau, je suis allée dans la bar, je suis parasol d'y aller, ou rani, je bronze. زمان كان كمش واحد يجي معايا ولا واحد يدير لي هذيك الحاجه جو نو بوفي با لا فير اي دونك سيت ليبرتي جي اوفان اتان اون ليبرتي هذه هي لا ليبرتي اللي كنت نحوس عليها تاع لا ليبرتي دو ديتر اوروز سول اي مو روندر اوروز موا ميم اي دونك بور موا سي اون ريوسيت اي جي ريوسي دونك في هذا المجال نقول لكم سلم عليكم ونقول لكم ان شاء الله انتم تنجحوا في كل اعمال اللي تخدموهم وتعملوهم وما تخافوش وتكلوا على عمركم وفات كونفيونس ا فو ميم قلت لكم vous allez être surprise que votre corps peut faire يعني كنت خايفه ورحت وجوز فاكونس و جافي لا فورس بارابور لبنتي اللي هي اللي تكون عندها الفورس هي راقده في الطوموبيل وانا نحبس في لوتوروت خرج بالبرطموني تاعي ونروح نشري ان بتي كافي جو لو بوفي جابريسي يا دو موند تصيبي الناس ما قعدتش وحدي وين في بوردو صبت جارتي دوموند دي بوتي ما فوازين دون لو ميم اوتيل لو ميم اوتيل دون لا ميم فيل خلعت جي رونكونتري توت سويت اون نانا مسكينه لافي دو في elle était plus jeune que moi ولينا كوبين وين تروحي تصيبي الناس وين تروحي تقصري Il suffit juste d'être ouverte, juste d'être heureuse et d'essayer d'aborder les gens et de vouloir donner de l'amour aux gens. Et puis les gens, quand vous êtes bien, forcément, vous attirez les personnes, les bonnes personnes. باش ما نطاش عليكم على الفيديو نقول لكم الى اللقاء نقول لكم نهار جميل تهلاو في روحكم و تهلاو في روحكم فوالا و سي توجور افوار لو سوريير وفرحوا في حياتكم وما تخلو حتى حاجه غير كي ما تخلو حتى حاجه تضيق لكم خاطركم وما تخلو حتى واحد يكسر لكم بلي كنتوما فوزيت غيان اي طونك يا لا في يا دو ليسبوار و tu peux faire plein de choses dans la vie comme un colo il faut juste croire à toi à ton corps qu'est-ce qu'il est capable et des fois il va te surprendre le corps t'a trop lié avec Hajj mais tu ne ou tu peux voilà on colle comme il a les pas